السلام علیکم بینندگان ارجمند. این برنامه اطلاعاتی و تحلیلی نبض زندگی است. این سلسله برنامه‌هایی است که از موضوع مهاجرتی به خطر سخن می‌کند و در آن تشکیلات جمعیتی مربوط فعالیت سازشان به این موضوع و همچنین تلویزیون‌های مستقلی کشور بحث و بررسی می‌شود. موضوع امروزی صحبت ما در مورد مهاجرت زنان است. امروز در برنامه کارشناسان اشتراک دارند و با گزارش‌ها ما به پهلوهای این مسئله روشنی خواهیم انداخت. اینک امروز در برنامه تماشا کنید. مشکلات زنی تاجیک در مهاجرت مهنتی کدام هایند؟ زنان مهاجر مهنتی به چه خاطر از وطن بیرون می روند؟ روند مهاجرت مهنتی زنان به تربیت فرزندان، سلامتی و روح و روان خود زن چگونه تاثیر می رساند؟ در مهاجرت زن را چه انتظار است؟ این موضوع را رفعت بابایeva کارشناس مسائل مهاجرت، هم مؤسس تشکیلات جمعیتی چشمه حیات، مشاور عائلوی تحلیل می کنند. بنا به معلومات ریاست خدمات مهاجرت وزارت مهنت، شغل اهالی و مهاجرت جمهوری تاجیکستان در ولایت سوق دوام 4 ماه سال 2023 زیاد از 70,000 نفر ساکنان به مهاجرت مهنتی رفتند که از این شماره 1000 نفرشان را زنها تشکیل میدهند. یکی از مشکلات زنهای مهاجر این برای به مؤسسه‌های تا مکتبی و مکتبی وارد کردن فرزندانشان میباشند. دور این موضوع گزارش نخستین برنامه از جانب همکاران ما مفتون شکور و نعیم جان ایوبوف از تلویزیون سیمای مستقلی یکم روشنی منزد. همراه تماشا میکنیم. السلام علیکم استاد. خود حاضر گروه کاری از مصاحبه با مسئولین خدمات مهاجرت ولایت سوق بیرون آمدیم. آنها معلومات میدهند که صف زنهایی که مهاجر هستند تا رفت بیشتر شده است. از روی تحلیل های آنها 65% زنهایی که به مهاجرت میروند مقصدشان کار کردن است. باقی مانده ها در خانه نشستند و به کودک نگاه و بین کردن می باشد. گفته می شود که متاسفانه قانون شکنی زنها در مهاجرت مهنتی نسبت به مردها زیاد است. سببش را شرح دادند. متخصصان خدمات مهاجرت در ولایت سوق سبب‌های زیاد قانونشکنی کردن زن‌های مهاجر را به ندانستن قاعده و قانون‌های بود و باش کشورهای خارجی وابسته می‌نمایند. می‌گویند بیشتر آنها حتی زبان معاشرت آن کشور را به خوبی نمی‌دانند و این است که با مشکل و قانونشکنی روبرو می‌شوند. مشکل اساسی که زن‌ها در خارج به دچار قانونشکنی در دولت قبول کننده نسبت به مردها زیادتر است، برای اینکه ندانستن قاعده های قانون، قاعده های بود و باش و عموما تهیه یا که حجت های خود را یعنی به طور مکمل آماده نکردن و حجتا نگشتن آنها می باشد. وقتی که دولت قبول کننده در فدراسیون روسیه امروز معنی به طور خودکار اتوماتیکی رفت در آمد در مخزن معلومات ثبت می شود. عموما آن زنهایی که برای بازدید عائله می روند یا که برای دیگر مقصدها سفر میکنند، مقصدی که مقصدی کار نیست. وقتی که در آمدن با کارت مهاجرت علاقه قید مهمانی یا که سفر یا که سیاحی یا که دیگر مقصدها را سفربر میکنند و این علاقه مقصد دیگر مقصدها بغیر از مقصد کاری در فدراسیون روسیه 90 روز مقرر شده است. 3 ماه و بس از وقتی که اونها 90 روز نه علاقه یک نمود قانون شکنی وقتی که از 90 روز گذشت اون چیزی که اونها در اونجا قید کردن پس از گذشتن 90 روز زیاد میستن، اونهایی که زیاد میستن البته وقتی الله از این چیز با خبر نیستن در وقتی عبوری سرحد یعنی وقتی بازگشت اونها البته به طور اتوماتیکی با منع ورود یا که با اصطلاح دپورتاسیون و روی خطی منع شدگان وارد میگردند. گلمیرا جلالова از گروه زنهای مهاجر می باشد که دوام 5 سال گذشته ورودش به فدراسیون روسیه منع شده بود. سبب آن را در رعایت نکردن قانونهای بود و باش در حدود این دولت می داند. می گوید که بار آخر وقتی سفرش حجتهایش را درست نکرده بود و هنگام عبور سرحد او را دپورتاسیون یا خود ورودش را منع کردند.
ман ба нуқтаи қабули хадамоти муҳоҷират дар вилояти суғд ба хотири муайян кардани ҳуҷҷатҳоям омадам. оё имконияти дигарбора сафар кардан ба Федератсияи Русия дорам ё не? Ба ин суол посух гирифтанӣ омадам. Xudo xohlasa men Rossiyaga ketamiz bolalarim bilan. таҳлилҳои мутахассисон нишон медиҳад ки давоми 4 моҳи гузашта вуруди 37 нафар занҳои муҳоҷири вилоят ба кишвари Русия манъ карда шуд. Сабабҳои он гуногун аст, аммо фоизи зиёди онро ба ғайриқонунӣ зиндагӣ кардани занҳо ба кишвари хориҷа вобаста менамоянд. дар вилояти суғд давоми 4 моҳи соли 2023 беш аз 70 000 нафар ба муҳоҷирати меҳнатӣ сафар карданд. наздик 1000 нафари онҳоро занҳо ташкил медиҳанд. мутахассисони раёсати хадамоти муҳоҷират аз мушкилоти онҳо ёдовар шуданд. мегӯянд занҳои муҳоҷир барои ба муассисаҳои томактабӣ ва мактабӣ ворид кардани фарзандонашон ба мушкилӣ рӯбарӯ мешаванд. аксариятан бисёри ҳолат шавҳарҳо ба кор ва фаъолият машғул ҳастанд ва занҳои онҳо ба нигоҳубини кӯдак ва ба хонанишинӣ машғул мебошанд ва аксарияташон ба қайдгирӣ мекунанд, вале дар бисёри муайян карда мешавад ки дар вақташ ба қайдгирии худро вақте ки муҳлаташ мегузарад ариза намесупоранд. дар бисёри ҳолатҳо ва патент барои кор намегиранд. бисёри ҳолатҳо бо ҳамин масъала дучор мешаванд. мутахассисон ва кормандони раёсати кор бо занон ва оилаи мақомоти иҷрои ҳокимияти давлатии вилояти суғд барои пешгирии қонунвайронкунии занони муҳоҷир ва худи муҳоҷирати меҳнатӣ дар байни занҳо чорабиниҳои фаҳмондадиҳӣ ташкил менамоянд. ҳадафаш баланд бардоштани маърифати онҳо аст. пас аз 5 соли манъи вуруд қаҳрамони гузориши моро ки аз шаҳри Гулистон аст иҷозат шуд ки соли равон назди шавҳараш равад, яъне депортатсияш бардошта шуд. акнун имкон фароҳам омад ки дигарбора ба муҳоҷират барои нигоҳубини кӯдаконаш назди оилаи худ равад. барномаро идома медиҳем. муҳоҷират дар рӯи ҷаҳон раванди маъмулӣ аст. аз рӯи маълумоти ташкилоти умуми ҷаҳонии муҳоҷират дар рӯи олам зиёда аз 210 миллион нафар муҳоҷирон дар қайд меистанд ки аз ин шумора нисфашро занон ташкил медиҳад. муҳоҷират намудҳои гуногун дорад, аммо бештарини он муҳоҷирати меҳнатӣ аст ки мардум ба хотири беҳбуд бахшидани зиндагии худашон аз кишваре ба кишвари дигар кӯч мебанданд. занони муҳоҷирати меҳнатии тоҷикистон бо кадом зарурат аз ватан кӯч мебанданд? ба хотири дарёфти нони рӯзгор, сатҳи зиндагии хубтар ё чизи дигар? мо дар ин маврид суҳбате доштем бо як нафар коршинос, роҳбари ташкилоти ҷамъиятии Даҳр Масрура Сиддиқова. ҳамроҳ тамошо мекунем. вақте ки занҳои тоҷик ба муҳоҷирати меҳнатӣ сафар мекунанд, пеш аз ҳама онҳо бо як умеду орзуи калон мераванд ба муҳоҷират. якум онҳо фикр мекунанд ки вақте ки ба дигар давлат ба муҳоҷират рафтӣ, мақсади онҳо ба даст овардани пули калон, албатта барои гузарондани зиндагии худ. онҳо фикр мекунанд ки мераванду яку якбора кори тайёр ҳаст, ҷои тайёр ҳаст. лекин мутаассифона вақте ки ба дигар давлат сафар мекунед, албатта вай давлат қонунҳои худаша дорад, забони худаша дорад ва бояд ки занҳои мо пеш аз он ки ба муҳоҷирати меҳнатӣ сафар мекунанд, ақлан забони ҳамон давлата донанд, ақлан ҷои кори тайёр дошта бошанд. гулу гумроҳ шуда баромада нараванд. зеро занҳое ки гулу гумроҳ шуда баромада мераванд, ба бисёр воқеаҳои нохуш низ дучор омаданашон мумкин аст. дар муҳоҷират агар ба воқеият нигоҳ кунем, онҳоро чӣ интизор аст? вақте ки ман ба 2-3 давлат сафар кардам бо сафари хизматӣ, давлати ба мо наздиктар, ман Русияро гап занам, чунки бисёртар шаҳрвандони Тоҷикистон ба давлати Русия сафар мекунанд барои муҳоҷирати меҳнатӣ. вақте ки бо занҳо ҳамсуҳбат шудам, албатта онҷо занҳои пешрафта ҳам ҳастанд, лекин занҳое ҳастанд ки бисёр ба монеаҳо дучор шуданд. аз сабаби чӣ? якум боз такрор шавад ҳам надонистани забон, надоштани ҳунар, касбу ҳунар, надонистани ҳуқуқи худ, надонистани қонунгузориҳои ҳамон давлат
ва риоя накардани қонунгузорӣ ва урфу одати ҳамон давлат. лекин ман боз як ҷеҳати хубиро қайд карданиам ки шояд хушбахтона бошад ба муҳоҷирони тоҷик муносибат беҳтар аст. барои чӣ? чунки мо тез омӯхтан ба одаткардагӣ, ҳама чиз ба тез меомӯзем, ҳама чиз ба тез одат мекунем, адаптироваться мекунем. яъне забону меомӯзем, ҳунара меомӯзем, маданияти баланди худомоя талқин мекунем, нишон метиҳем. барои ҳамин шояд барои ҳамин бошад ба муҳоҷирони мо нисбатан муносибати онҳо беҳтар аст. барои зани муҳоҷири тоҷик ягон афзалият ҳам ҳаст маслан дар муҳоҷират? албатта, агар зани тоҷик маълумот дошта бошад, ягон касбу ҳунар дошта бошад, забонро хуб донад, на фақат забони русӣ ё англисӣ, забони форсӣ, ҳатто забони тоҷикӣ худамонро нағз донистанаш дар кор, барои ӯ имконият бисёр аст. ман медонам занҳои пешрафтае ки аввал ба муҳоҷирати меҳнатӣ рафтанд, ҳам ба давлати русия, ҳам ба тарафи аврупо, ҳам ба амрико, лекин онҳо ҳозир пешрафтанд, чунки меҳнат мекунанд, меомӯзанд, кӯшиш мекунанд ки худашонро, мавқеи худашонро дарёбанд. акун ҳамин муҳоҷирати меҳнатӣ барои зан ба саломатии вай, ба рӯҳу равони вай чӣ хел таъсир гузор шуданаш мумкин? албатта ман гуфтаниам ки занҳое ки ба корҳои вазнин машғуланд, якум ба саломатиашон таъсири калон мерасонад, ҳамчунин ба ҳолати равонии онҳо. ман худам ҳарчанд ба муҳоҷирати меҳнатӣ нарафтам, лекин вақте ки ба русия сафар кардам, бисёр занҳои моя аҳволашонро дида барои худам ҳамин хел таъсири равонӣ шуд ки омада бо равоншиносон суҳбат кардам. ман муддатҳои дароз ба худ омада натавонистам. мехостам ки зани тоҷик пешрафта бошад, ҳунарманд бошад ва ҳеҷ гоҳ ба бурдаи нони зор нашавад ва худо кунад ки ба муҳоҷирати меҳнатӣ камтар равад, ба сафарҳои хизматӣ равад, албатта нақс, лекин мехостам ки ба муҳоҷирати меҳнатӣ камтар орад. онҳо бисёрашон беҳуҷҷат кор мекунанд. вақте ки беҳуҷҷат кор мекунанд, албатта онҳо пайгир мешаванд ва ҳамеша пайгир шудан ё руст шудан, вақте ки онҳо ҳатто вақте ки музди меҳнаташонро намегиранд, ҳуқуқ надоранд ки талаб кунанд, чунки онҳо худашон ҳоли ҳуҷҷат надоранд. ба истилоҳи забони русӣ карда гӯем ani никто. пас барои зани муҳоҷири меҳнатӣ то рафтан ба муҳоҷират доштани маърифату саводи молиявӣ, иқтисодӣ ва ҳуқуқӣ муҳим аст? албатта, ин хеле муҳим аст. бояд ки барои он ки занҳое ки ба муҳоҷирати меҳнатӣ мераванд, ҳамаҷиҳата мусаллаҳ бошанд, худҳимо бошанд. кай худҳимо мешавад зан? вақте ки вай ҳуқуқашро медонад, вақте ки вай ҳунар дорад, вақте ки вай забонро медонад, малака дорад, албатта вай худҳимо мешавад ва метавонад ки дар дилхоҳ давлате рафта барои зиндагии худ як қути лоямуташро ёбад. бинандаҳои арҷманд, шумо барномаи иттилоотии таҳлилии набзи зиндагиро тамошо карда истодаед ва мавзӯи суҳбати мо дар мавриди муҳоҷирати занон аст. бори як нафар муаллими мактаб нақл карда буд ки ин қисса як 10-15 сол пештар аст ки аз хонандагонаш, шогирдонаш хоҳиш мекунад ки пагоҳ ба мактаб ҳамроҳи волидонашон оянд, яъне як маҷлиси падару модарон аст. чун мебинад ки синф хомӯш аст, аз шогирдон хоҳиш мекунад ки даст бардоранд онҳое ки дар хона волидон доранд. нисфи синф даст мебардорад ки онҳо падару модарашон ё падарашон ё модарашон дар муҳоҷирати меҳнатӣ ҳастанд ва аксари онҳо дар тарбияти пайвандонашон ба монанди биби, тағо ё холаҳояшон қарор дорад. имрӯз вазъ чӣ гуна аст? гузориши навбатии барнома аз ноҳияи восеи вилояти хаттом аст. ҳамкорони мо аз телевизиони мавҷи озод хоҷа назриф ва худоназар зуҳуров дар ин маврид як гузорише таҳия карданд. ҳамроҳ тамошо мекунем. очам аст годай ман очамам мехоб. очата дӯст медорӣ? ин аями яксолагиш наде очача? не наде
ساکن ناحیه وسه نیزارمو شرمتووا این کودکان را از ایام یکسالگیشان به ویه رسانیده است. این 7 نفر نبیره ها کودکان 3 دخترش هستند. مادران این کودکان در مهاجرت مهنتی در فدراسیون روسیه قرار دارند. کودکان به نوازش مادر در تربیت بیبیشون کلان شدند. 3 دختر من یا بچه‌م استودیم بود ایروی چیوشا چیکردن نتونست برفتم دیپلم شد گرفتن نتونست برفتم. 3 دخترتون است. دخترو چی سوار شد که راستی رفتن؟ ندارن خونه به خونه و به درن زمین در ریزه پرتن چند ساله ندادنشون برفتن دیگه. نه برای خونه. او برای خونه و در. نه برام یا همینجا خیلی نه ایده تاش 5 سال شد دختر کلانی مای. دختری سیمگی مینا 4 سال شد بایش اینا قریب 6 ماه شدم خیلی مونده گولکاشون رفته گن خیلی وضعیت مزمین نه. گولکو چی میگن؟ گولکو چی میگن؟ میگرین خیلی و چومونا میخویم خیلی میگن. کدومش بسیار زخمی؟ این بسیار میگره و زیرا چه 6 ماه شد رفتن شدم بسیار میگره خیلی میتر با یوش خیلی سال شده نکه خیلی چند میگه شکرانی نمیگه و چند باشم میگه خیلی بلوی سر مونده. چند ساله چشن ایدهش؟ ایش 4 سال شده. ایش 5 ساله. این مادر میگوید که با دخترانش در تماس است. از حال و احوال کودکان آنها را توسط تلفن تیز خبردار میسازد. زنک چیکار میکنه خیر؟ مرد گوشه سرای که کار میکنه سمش بسیار رای زنک سیخ دا کار میکنه 6.5 سو پاتل میسپوره 6 سوم رجیستراسیون میسپورن خیلی که دیگه همون خطر رای دیگه. هر سش یک جدن؟ نه جدو کدام شهر بودن؟ اما مسکو دام وقتا من نمیدونم. کارشون چیه؟ چیکار میکنه اونجا؟ کار یک تاش نمتری و پاکوفکا اینمی گوشت مایده و نمی گوشت و پاکوفکا میکنم مغازینو دام میتن دتاش سیخ تا کار میکنه سیخ دو زندگی دا. کار من سوز زایخی نمیگه ای سری توش و شیشتر میگه خیلی بو اینم سول پاتین نباشم میگه سومخش میرسونن میکنه پاتین رجیستراسیون دام میگه بو خیلی وضعیتی با اوجام نیویم نخریم نشربم میگه خیلی نم خیلی. اومدنی هستن؟ نه یک خونه ندارن یا در جا بسنینه. اینا ما یک خونه دادم خونه ما قرضم دادم قرض داشت نمیدونم اینجا من ششتگی مینا هیچی دیگه نه دمی اولی نم یک خونه سوزه نمو قدره چی کاگی نیستم بخیر سوز نیست که نمیجا خوبه مینا چکو که زندگی داریم. نیزارمو از صحبت با دخترانش در نموده است که در مهاجرت کار و زندگی کردن برای آنها آسان نیست. خیلی آزاد نیستن ها؟ خیلی آزادی بگوی که رنگی تاجیکستان میگردن خیلی نیست ای طوری که روسا در مملکت ما آزاد میگردد تاجیکای ما آزاد گشتن نمیتونن. اینم خیلی میگه اینا پاتین هم داره میگه آزاد گشتن نمیتونیم. بیبی 7 نبیره نیزارمو بیکار است. شوهرش هم بیکار. برای پیش بردن زندگی کودکان و اهل عائله یگانه امیدشان به مبلغ پول فرستانیده دخترانش از مهاجرت می باشد. که نام دخترها یگان سومی روی کنم میکنن نکنن نمی اوقات پولیم رو بکنه دیگه چرا خدم پنسیون میگیرم یا 24 سوم پنسیون میگیرم مردکم 40 سال کار که درس که بعد 150 سوم میگیره نه چی وضعیت دیگه نمیخواد خی نه خیلی شکرانه میکنه خیلی شکرانه دولت متنجیه امانی همین آزاد میگردیم همین خیدرش شکرانه میکنیم. در ناحیه وسه طبق معلومات بخش مهاجرت 431 نفر زنان در مهاجرت مهنتی قرار دارند. در شعبه کار با زنان و عائله دستگاه رئیس ناحیه وسه اطلاع دادند که در صحبت با آخری‌ها عاید این موضوع نزد ساکنان برآمد نمودند. در کتاب مراجعت ها باشد تا حال مدت 6 ماه اخیر یگانه نفر زن عاید این موضوع مراجعت نکرده است. شاید که زنان ما ندانند که هم خیلی شعبه مشورتی در ما هست یا اینکه از سبب دیگر باشد بیشتر کم مراجعت میکنند سمتی یعنی که برای در مهاجرت چیکار کردنشان لازم باید کدام حجت را درست کنند با چنین مسئله ها کمتر مراجعت میکنند. و بیشتر باید ذکر کرد که در همین سمت مهاجرت مهنتی زنانی که شوهرانشون در مهاجرت مهنتی هستند بیشتر هم خیلی زنها مراجعت میکنند و این گونه زنها بیشتر به مسئله های مناقشه های عائلوی باید ذکر کرد که مراجعت میکنند به ما یعنی که بنابر سبب هایی که شوهرانشون در مهاجرت مهنتی هستند در عائله های آنها از جانب خوشتمندهایشان خسرهایشان اینچنین اعضای دیگری خانواده شوهرشون یعنی که درگیری ها پیدا می شود مناقشه و یعنی که نافهمی ها زیاد می شود اینچنین در تعلیم و تربیت فرزند بیشتر در اینجا مشکلات پیدا می شود. مکتب میبرمشون
پیش معلم میرم بود در سینفوشون میدرم میشینه آزمون در خیلی تئوری دیسای نبیرم خیلی باسوادن معلمشون معلمای بهترینه های تو و امینه معلمای باسواد خیلی سوز خیلی در مکتب خوندنشون به ادبیشون خوبه. نیزورامو شرمتوف را با چنین شرایط زندگی جماعت شهرک همچون اویله نیازمند به قید گرفته است. اهل اویله با 7 نفر کودک در همین یک حجره زندگی دارند. لیکن نیزورامو از فرد و اینک ناامید نیست. بیننده عزیز، شما برنامه اطلاعاتی تحلیلی نبض زندگی را تماشا کرده ایستادید و موضوع صحبت ما در مورد مهاجرت زنان است و در منبر کارشناسی امروزی ما حضور دارند کارشناس مسائل مهاجرت هم مؤسس تشکیلات جمعیتی چشمه حیات معلم رفاعت بابایی. معلم خوش آمدید میگم. و روند به مهاجرت مهنتی رفتن زنان رو در جامعه امروزی شما چگونه همچون زن بها گذاری میکنید؟ برام. البته مهاجرت این یک جزئی حیات ما شده مانده است. از این جای گریز نیست. مهاجرت بود می شود میماند. افسوس که سال تا سال شماره زنایی که به مهاجرت مهنتی رفتنشون زیاد شده ایستاده است. این خیلی که میدانیم مهاجرت طرفهای مثبت منفی خود را دارد. البته مهاجرت از طرف زنان نیست چنین طرفهای مثبت منفی خود را دارند و یک دولت دیگر میرن زبان میآموزن کار میآموزن و با فرهنگ همون مملکت شناس میشوند لکن از عائله دور میشوند از همسر دور میشوند از فرزندان از پیوندان دور میشوند برای همون در این مسئله اساساً تربیت فرزندان و به حیات آماده نمودن آنها جای اول را میگیرد. برای همان پیش از مهاجرت مهنتی رفتن باید هر یک کس فکر کند که آینده فرزندان ها چون که ما برای آینده فرزندان میریم لکن با کی میمانده میرویم آیا به مکتب رفته میتوانند و درس های علاوه خودشان رفته میتوانند طلبات های معنوی و اقتصادی آنها قانع میشود همونها رو به نظر گرفتن ما در کار. بله معلومه تشکر. خوب زن در شرق همیشه چون نگاه دارنده روشنگری چراغ خاندان معروفیت دارد شناخته شده است و امروز برابر مردم نانآوری خانه نیز شده است و اینجا یک نکته بسیار مهم اینجا قید کردید که در مورد تربیت پس مسئله تربیت چی میشود؟ فکر شخصی من همچون مشاور اولوی همین است که باید که اقلا یکی از پدر و مادر باید که نزد فرزندان باشد. من مثال از عائله خودم گفتم میتوانم که یک پسری من وفات کردگی و عائله اون کس کلینم با من زندگی میکنند و همین سال رخت سفر کردن که در جوان بودگیم من باید که خودم کمک داشته گیرم لکن من حس میکنم که علاقه نبودن اون کس و طلبات معنوی فرزندش را قانع کردن نمیتواند و از بهانه چی؟ بهانه اینکه این خیلی مبلغ رو من در اینجا یافته نمیتوانم. وقتی که یک بار زن مرد و بیرون از تاجیکستان رفت مبلغ های کلان رو دید علاقه خواهشی در اینجا کار کردن در آنو کم می شود. این خیلی نگارنده هست این مسئله هایی که امروز هست برای همه من خیلی از همون کسانی که امروز به مهاجرت مهنتی سفر میکنن خواهش میکردم که یکی از والدان یا پدر یا مادر در نزد فرزندان باشد. بله تشکر. معلم یک مسئله دیگه در دایره همین مسئله که امروز مطرح کردید در مورد سلامتی معلوم است که اقلیم روسیه فدراسیون روسیه عموما اکثریت که مهاجران ما به فدراسیون روسیه که میروند اقلیم اونجا از اقلیم تاجیکستان فرقیتی کل دارد و زمستانش بسیار سرد است و این خانه خوب به سلامتی تاثیرگذار است مخصوصا به سلامتی زنها اگرچه کاری آنها گوییم در داخل ناخنک نسبتا سبکتر است اما بازم خانه خوب به تاثیر نیست چون معلوم است که زن این نگاه دارنده سلامتی گوییم ملت نیز هست و همین حالتی گوییم سلامتی زنان رو در مهاجرت نگران کننده گفتن هم ممکن است که مثلا از تجربه فعالیت شما که گاه مراجعات ها هست که مثلا زنی رفته است چنین مشکلات رو دیده است امروز نگران است که مثلا
چون در آغاز سخن گفتید چون یک دفعه رفتن علاقه خواهشی رفتن بازم است اما اینجا نگاه دارنده مشکلی زیر سوال اساسی سلامتی است روام چی شود نروام چی شود البته این مسئله نه فقط به زنها و تمام مهاجرت مهنتی وابستگی دارد برای من بسیار تشویش آور اون است که امروز مردان ما از علاقه به سن این نرفته علاقه چی گویم مسئولیتی مردانگی خود را گم کرده شدند از نقطه جسمانی از نقطه فیزیولوژی همچنین این روند و زنان ما نیز تاثیر میکند به هر حال این همه از کاردهنده وابستگی دارد میشود حالتهایی که 12 ساعت 14 ساعت کار میکنند اگر یکی معماهای کلان که رفتگی باشند زیادتر هم کار میکنند روزی استراحت فقط یک روز و می شود که بعضی زنها استراحت هم نمی کنند. کن تصور کنید یک روز 12 ساعت 9 ساعت 10 ساعت کار می کنند. البته بسیار زنهای ما کارهای جسمانی را می کنند. این خواهیم نخواهیم به سلامتی زن مرد تاثیر منفی می رساند. بغیر از این همه طبابت ها برای مهاجران مبلغ گذاری کرده می شود از خودی طرف مهاجری خود است چون که ها کورتی وای رو نمیگیرند تیبی رو نمیگیرند در اینجا برای همون سغرته تیبی رو برای همون خیلی مشکلی ها زیاد هستند که اینا باید که حل خودش رو یابد در مورد معرفت حقوقی یعنی اگر در آغاز برنامه هم گفتم که معرفت حقوقی و مهاجرتی بی خطر این دو عباره‌ای که به هم دیگر بسیار نزدیک هم هستند اگر یکی رو داشته باشیم به دومیش حتما کامیاب میشویم در مورد انوین معرفت حقوقی مهاجران مهنتی مخصوصا زنان چون موضوع صحبت ما مهاجرت زنان است من میخواستم نظر شما رو پرسیده باشم که امروز زن مهاجر مهنتی بیشتر کدام پهلوی حقوقی خود را درست کند ساز کند که تا در مهاجرت مهنتی اقلا گوییم به کارفرما برابر زبان دانستن فهماند که او انسان است مادر است البته در چرابین‌هایی که امروز تشکیلات ما دیگر تشکیلات ها یک جای با ساختارهای دولتی که در این روند فعالیت میکنند میگذرانند اکثر مهاجران خودشان اشتراک نمیکنند چون که باید در مهاجرت هستند اعضای عائله آنها شرکت می‌ورزند و بسیاری آنها وقتی که موادهای اطلاعاتی میدید از خود نمیکنند و در کنج خانه همیخل میماند و همین از مسئولیت نشناختن دونیم معلمه یا بگیم جدی نگرفتن نه جدی نگرفتن به فکر من جدی نمیگیرم وقتی که سرشان بگون مشکلی می افتاد بعد میدوند که کی را کوبم به کجا مراجعت کنم حالا که در ورقه‌های اطلاعات همون نشان داده است برای همون اقلا همون شخصانی که گرفتن میتوانند عکسش گرفتن با واسطه شبکه‌های اجتماعی و فرزندای خودشان روان کنند برای همون به تشکیلات های جمعیتی مراجعت کنند و علاوه به خدمات مهاجرت مراجعت کنند و یا معلومات پول میگیرند و به هر حال آماده شده میروند وقتی که در دیگر حدود نه فقط زنها بلکه مردها نیز نمایندگان پلیسیه مراجعت کنند همه به وهم می افتد و همون اون چی که میدونن از خاطر میبرد برای همون به هر حال خودباوری و دانستن زبان این یکی از شرط‌های مهمی مهاجرت مهنتی است که علاوه خصوص وقتی که زنها میروند بسیارتر چقدر که من در برنامه‌های پیشتر گفته بودم بسیارتر در مسائل خدمت رسانی فعالیت میبرند برای همون با برابر دانستن فرهنگ زبان مدنیتی همونجا با چخیل کار کردن با تشخیصات‌های تکنیکی را آموخته روند این خیلی موقع مقصد میشد تشکر معلمه و ضمن بررسی یک سوال گویم جنبستی من در مورد آنه که ضمن آموزش این موضوع مشاهده کردم که یک مشکلات حقوقی دیگر وقتی زن و شوهر به مهاجرت میروند همراه خودشون فرزندشون رو میگیرند
و مسئله گویم با تحصیل فرا گرفتن فرزند یا باغچه مکتب گویم بچگان را بردن گویم معما پیش می آید که مثلا همین گونه مراجعات ها به تشکیلات شما هست و عموما وقتی گذراندن همین واخوری ها ترینینگ ها یا سمینار ها یا با همین قشر اهالی بیشتر در همین مورد از جانب اهالی سوالی می شود که به خاطر دریافت مصلحت از جانب متخصصان که ما رفتنی هستیم چیکار کنیم. در این مورد مراجعت نمی شود. وقتی که رفته آمده معما پیدا شد بعد مراجعت میکنن چون که همراه خود فرزند رو میبرن امکانیت می شود میخوانونن امکانیت می شود نمیخوانونن. همین سال دو مسئله ما بحث کردیم که فرزندان خود رو فرزندانی که نابالغ در مکتب میخوانند رفتن در آنجا مبین خواندن بود با خواندن بردن نتوانستن با سبب های گوناگون و گشت آوردن در اینجا علاقه کودکان و صنف خودشان نمیرن و صنف پایانی میروند که به حالت روانی و بسیار سخت تاثیر میکند و امکانیتی هوسی خواندن رو گم کردن هست در اینجا. بله بله این یک معمای جدی هم هست. بله بله خیلی جدی. تشکر معلم. در یک قسمت صحبت شما یک کوتاه ما از این فرصت استفاده گفته یک مراجعه کردید. من می‌خواستم نصیحت‌های شما رو برای زنانی که می‌خواند به مهاجرت مهنتی روند کدام گوییم یک به شکل الفبا گوییم کدام حرف‌ها مهم است که آنها رو دانسته باشند. خواهران گرامی وقتی که شما رخت سفر می‌کنید یکمین باور کنید که فرزندی که خود را به کی مانده می‌روید. آیا آنها عهده‌دارایی که در نزد والدین نسبت فرزند هست و عمل برآورده میتوانند یا نه و یا پورا به مکتب رفته میبیان نه لباس های و یا هر هفته برای مکتب آماده هست یا نه همه روزه کتاب و دفترهای و اجرا کردن دستور را کی نظارت میکنه همین ها را اجرا میکند نه همین خیلی شخص را یافته بعد رفتن در کار و غیر از این پیش از سفر باید که به کجا می روید که شما انتظار است آیا هم با همون شخص ها باور کرده می شود یا نمی شود زیرا ما با باور کرده می رویم همین خیلی حالت ها بودن در تجربه کاری ما که دو برادر شوهرش یکدیگر را یعنی به زبان ما اوسون ها فریب داده یکی دیگری رو فروخته است. برای همون ما باید که خیلی احتیاط باشیم. خطرهای جدی نسبت زنها زیادتر است و غیر از این و سلامتی خودتان نگاه کنید و غیر از این که یکی از با خطرهای دیگر برای سلامتی آنها شما میروید آیا جایی که شما زندگی میکنید به طلبهای گیگینی موافقت میکند نمیکند آیا رخت خواب هست دارید ندارید همون و یا جایی که شما میستید این جای عمومی هست یا جای علایده هست اینا ابرابطه کرده شدگی نشدگی در آنجا حشرات های گزنده هست نه چون که بسیار حالات ها از حشرات های گزنده به ارگانیسم انسان بیماری های سرایتی میگذارد برای همه جبهه های بی خطر خود رو فکر کرده بعد باید که رخت سفر کنید. معلم عزیز تشکر برای اشتراک و پاسخ به سوال های برنامه. بیننده های ارجمند در صحبتی ما در منبر کارشناسی قرار داشتند معلم رفعت بابایی و هم مؤسس تشکیلات جمعیتی چشمه حیات و مشاور عائلوی برنامه را ادامه میدیم. بیننده های عزیز موضوع مهاجرت بی خطر با عباره معرفت حقوقی توأم می آید. اگر دویمی را داشته باشیم حتما در اولی کاری ما باقرار خواهد بود. برای آنکه در مهاجرت مهنتی زنان را مشکلات زیاد نشود بهتر است که به مهاجرت مهنتی آماده شده روند. زنان در مهاجرت مهنتی شایسته کاری خوب و معاش ارزنده هستند و آن کار باید بی ضرر به سلامتیشان باشد. برای رسیدن به این مقام باید پیش از همه زبان آموخت و معرفت حقوقی خود را بلند کرد. آنگاه به خودمان باوریمان
زیاد می شود و نمیگذاریم که کسی به عزت نفسی ما رسیده باشد. این برنامه اطلاعاتی تحلیلی نبض زندگی بود. باقی قضاوت به شماست. خیر تا برنامه‌های نوبتی خونتان آباد باشد.